بات سے حیران ہے ایک اچھی آواز ہے کیا یہ آواز شما بیسرا عشق ہوتا ایسا خاموش ہو رسول دکھنا کیا ہوگا منتوار دا صاحب غزل ہے کہ ظہیر موج بیگاں ہاں دلا نازک فرمایا ظہیر موج بیگاں ہاں دلا نازک فرمایا بجل مپترا کایا دلا نازک فرمایا ظہیر موج بیگاں ہاں دلا نازک فرمایا بجل مپترا کایا دلا نازک فرمایا اما وحد عہد و اقراراں دگے حضرے کجا کاراں ما وحد عہد و اقراراں دگے حضری کجا کاراں تو سرگوز بیاچ دریا ہاں دلا نازک فرمایا تو سرگرز بیاچ دریا ہاں دلا نازک فرمایا او کلم وابین اگن دستا تئی قصہ کجا رستا کلم وابین اگن دستا تئی قصہ کجا رستا بگش کے من کدی بیاں دلا نازک فرمایا یہ دنیا یک پدی ہیرن میں عشقا ہی بڑا دیرن یہ دنیا یک پدی ہیرن میں عشقا ہی بڑا دیرن نگنداں دوستو ہمراہاں دلا نازک فرماہاں وہ اسحاق عزیق کو باندھا تھا میارت میں دلایا تھا اسحاق عزیق کو باندھا تھا میارت میں دلایا تھا دلا نازک فرمایا دلا نازک فرمایا منتوار ہسٹری میکر بلوچی